ها ما دام العمر ولا دامت الأيام. آخ آخ خويا خويا يا ابن أمي، خلاني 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 الدهر يا حسين. اسمع اسمع، خلاني الدهر يا حسين يا حسين يا حسين، بالحسرات والون خويا، وبعد هيها طولك ذاك اشوفن يا ابن امي. بعد بعد شعودكم يا عزاز قلبي يا اخويا، بعد هيهات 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 طولك ذاك اشوف. بعد على لسان الحال زينب، آخ غمض عيونه غمض عيونه، صدق عافني وغمض عيونه. ايش قد صعبة. اخويا شلونه شلونه خويا ما ينشي، خويا على الحال على الحال ما ينشد شلونه. خويا چي فارقونا چي فارقونا اي چي فارقونا، نزمط كذب چي فارقونا. بعد بعد اسمع يا المفارق. آخ عبان عبان لما تغيبون، حسبة يوم يومين وتردون. خويا آخويا يا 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 خويا يا يا خويا، حسبان حسبان لما تغيبون، حسبة يوم يومين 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 وتردوا. خويا يا ثاري يا ثاري الفرقة حفنة سنين بويا. آخ آخ ما فارقيته عليه معلم وما فارقيته. يا ابن امي يا ابن امي، هذا اللي ذكرك باخوك. يا ابن امي ما فارقيته، خويا عشرة عمر ما فارقيته شلون بيه. خويا يعوف بيته يعوف بيته، يا المثلك شلون يعوف بيته. كان يعتنيته يا بعيد الدرب، كان يعتنيته. قول قول وياي، على ضيعته يا عتبي على خوي ضيعته. وويلاه يقولون الأسديات طلعن، التميميات طلعن، ليش ما اكو تميمية لاذت ورا زينب وقعدت؟ زينب قالت له اطلع لي، الاهل الجاي يصيحون على الباب. قالت له زينب اريد ابقى وياكم حتى لو انسبي. ليش؟ شنو السبب؟ قالت له لين ما حد جو صاحين العلوية. وويلاه العلويات ما حد صاح باسمهن. ويا اللي فوقه يا كيل من عشيرتها اللي فوقه، ويا وطلعوها يا صاحوا باسمها وطلعوها، تعذروها تعذروها بس زينب اخوتها تعذروها. آخ، يقولون من مر الظعن، اسمع اسمع، يقولون من مر الظعن يودع النسوان. زينب ودعت الحسين، زينب ودعت ابو فاضل، زينب ودعت علي الاكبر، رملة ودعت القاسم، كل واحدة بولدها. يقولون زين العابدين وهو مقيد، اسمع اسمع، زين العابدين وهو مقيد وهو على ظهر الناقة التفت وين؟ إلى أخيه علي الأكبر. لازم يودع أخيه لأن ما يصير يروح بدون وداع. قال له الله وياك الله وياك، من قلبه قلت أخويا. قال له الله وياك الله وياك الله وياك، من قلبه قلتها وبعد كلمة الخويا فارقت. الله وياك الله وياك الله وياك الله وياك خويا، الله وياك من قلبي يمي من قلبي قلتها وبعد كلمة الخويا الخويا فارقتها. يقول له إلك نية ترد له، هاي هي ترى الأخ لو راح يكسر ظهر خيه.